اهڙي ڳالهه لطيف ئي ڪري سگهي ٿو، ٻيو ڪير ڪندو؟ نه ڪا ڪن فيڪون هئي، نه ڪا مورت ماهه، نه ڪا سڌ ثواب جي، نه ڪو غرض گناهه. هيڪ آئي هيڪ هئي، وحدانيت واهه، اکين ۽ ارواح، اها ساڃاهه سپرين. منهنجي سپرين سين ساڃاهه، منهنجي سڃاڻپ ۽ پيار ان وقت ٿيو، جڏهن ڪن فيڪون هئي ئي ڪانه، خدا جي ٺاهيل دنيا هئي ئي ڪانه، ڪا شيء ڪانه هئي. ڪجهه به ڪونه هو، تڏهن آئون پنهنجي وطن سان ۽ پنهنجي مارن سان جڙي ويس. مارو نه ٿا ٻڌن، مارو نه ٿا ٻڌن. مثال، مارو توهان جا چينج نه ٿا ٿين، پوء مارو ته اهي ئي آهن، ٻيا ٿوري ايندا. ماء جي نٿي ٻڌي، ماء وري مچائي کڻي اينداسين ڇا؟ پاڻ ٿوري آهيون جو پاڻ انهن ماڻهن مان ٿوري آهيون جو پاڻ چئون، ڇا چئون ته متروڪا ماء هوندي آهي. پاڻ اها خلق ٿوري آهي. پاڻ ته چون ٿا ماء ماء هوندي آهي، وطن وطن هوندو آهي، قوم قوم هوندي آهي. ته پاڻ متروڪا وارا ماڻهو ٿوري آهيون. ته ماء به اهي ئي، مارو به اهي ئي، اهي ئي مارو. لنگڙياري لوء ۾ جني لئه ٿياس. جن مارن لاء پنهنجي گهر ۾ جن دوست سڄو ڏينهن شڪايتون ڪندا آهيو نه. خيال ڪيوسين بابا جو بابا پڇي ئي ڪونه ٿو، امان جو خيال ڪيوسين امان نٿي پڇي، پنهنجي ڪميونٽي لاء ڪم ڪيوسين، هيڏو مون زبردست ڪم ڪيو، ماڻهو مڃين ئي ڪونه ٿا، هيترا مضمون لکيم اخبار ۾ ڇپي ئي ڪونه. سٺو شيء ڪيترا ماڻهو روز آئون ڏسندو آهيان فيس بڪ تي لکندا آهن فلاڻي ڇوڪري سٺو فوٽو رکيو 1200 لائيڪ مليا، مون ڪم جي ڳالهه ڪئي مون کي ڇهه لائيڪ مليا. اها ڳالهه صحيح آهي. اظهار چئي ٿو اها ڳالهه صحيح آهي. ابا جيڪو نياڻي جي نصيب ۾. ٻڌو ٻڌو اسان ست ميلا ڪيا آهن اسان ڇڪي ڇڪي 500 کان مٿي لائيڪ ڪون ٿا. ست ميلا 500 کان مٿي لائيڪ ڪون مليا آهن. باقي جيڪڏهن ڪا ليڊيز جو فوٽو ڀلي نقلي جعلي I D هجي ته اهو 1000 کان مٿي. ڏسو نه ته اهي شڪ پر ماروي چئي ٿي لنگڙياري لوء ۾ شڪايتن. لنگڙياري، لنگڙياري معنيٰ اڳڙيون کڻي جيڪو فقير ڪونه ڏسندا آهيو ڪپڙا ڦاٽل پيا هوندا آهن، اڳڙيون پيون لٽڪنديون آهن، ماڻهو پيو ويندو آهي، چئي جي جنهن جي ڪري مون کي اڳڙيون لٽڪيون پيون آهن، اڳڙيون چونڊيندڙ بنجي پئي هلان رستي ۾، لنگڙياري لوء ۾ جني لئه ٿياس. تنهي تان تر جيترو پلڪ نه پڇيانس. جن لاء هيڏي ذلت کنيم، جن لاء تڙپان پئي، انهن کي ياد ئي ڪونه آهي، انهن پلڪ هڪڙي هڪڙو گهڙيء لاء به ڪونه سوچيو منهنجي لاء. لنگڙياري لوء ۾ جنهي لئه ٿياس، تنهي تان تر جيترو پلڪ نه پڇياس. جھرو ڪن جھوريو هينئون، ڳوٺن آئون ڪٺياس. مارن منجهه مياس، نه ته ماڙين ماريس ڪين. مون کي منهنجي مارن جي مونجهاري ماري ڇڏيو. مون کي عمر جي ماڙين ڪونه ماريو. منهنجي مارن جي انڊفرنس، لاتعلقي، ويٺا آهن سڌريا ماڻهو. اسين ريليون کڻي، جلسا کڻي، ماڻهو سڌريا ٻيا ماڻهو هلندا پيا آهن. دڪاندار پنهنجي دڪانن تي ويٺا ڳالهائيندا انهن لاء پيا آهيون. انهن آبادگارن لاء پيا رڙيون ڪندا آهيون ته يوريا جو اگهه، پاڻي، نه ڪو منهنجي زمين، نه ڪو فيڪٽري، نه ڪو يوريا مون کي کپي. جنهي لئه ٿياس، انهي تان تر جيترو پلڪ نه پڇياس. اهي دڪان تي ويٺا هوندا آهن، اهي آبادگار ڀرسان ٽريڪٽر کنيو پيا ويندا آهن. اسين پيا رڙيون ڪندا آهيون ته انهن کي پاڻي ڏيو، انهن کي روزگار ڏيو، ڪماند جو اگهه ڏيو، ڦٽين جو اگهه ڏيو. هو گهڙو ڪن جهوريو هينئون ڪوٺين آئون ڪٺياس. هو پيا ويندا آهن، پر ڇا ڪيون؟ اهي ئي ته آهن. تنهنجي ڪري اهي وري موٽي ايندا. هي توهان جا مٽ مائٽ جن کان ناراض ٿيو ٿا، دوست جن کان ناراض ٿيو ٿا ۽ پوء چئو ٿا هن کي ڇڏي ڏيو. لاتعلق لطيف چئي ٿو نه، Nothing doing، لاتعلق ٿيڻو ئي ڪونهي. ڇو؟ اهي جيڪي عارضي طرح توهان کان پري آهن، اهي موٽي ايندا. اهي جيڪي عارضي طرح مٽ، مائٽ، دوست، پارٽي، تنظيمون، ڪميونٽي، قوم، وطن، قافلو، وڍي جن وڌياس، وري ويڄ ئي سي ٿيا. جن مون کي ماري ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيو آهي، منهنجا طبيب، منهنجا ڊاڪٽر هاڻي اهي وري اهي ئي ٿيا آهن. وڍي جن وڌياس، وري ويڄ ئي سي ٿيا، ترت ٻڌائون پٽيون، روز ڪيائون راس. جن مون کي وڍي وڌو، اهي وري منهنجا ويڄ ٿيا آهن ۽ مون کي هڪدم پٽيون ٻٽيون ٻڌي، هڪڙي ڏينهن ۾ روز ڪيائون راس. هڪڙي ڏينهن ۾ مون کي تيار ڪري ڇڏيو اٿن. پوء ڇا ڪيان؟ وڍي جن وڌياس، وري ويڄ ئي سي ٿيا. ترت ٻڌائون پٽيون، روز. ڪيائون راس، هينئڙا تنهين پاس، گهار ته گهايل نه ٿي. اي منهنجي دل، انهن وٽ رهي پئو ته نقصان ڪونه کڻندينء. تنهن ڪري توهان جي دل ۾ ڪنفيوزن آهي. هر يوٿ جي، هر ماڻهوء جي، هيئن ڪيان، هونء ڪيان، هيئن ڪيان، هونء ڪيان. Don't go Sohni, the river is in spate in this dark night, what brings you to whirlpools, if Dum were to awaken, he will question us about you. What can Dum do by questioning the village girls? For ages the love wrecked women have had business with whirlpools. I sacrifice my blood and my bones on my beloved. متان گهڙي سهڻي ٻه خيال هڪڙي پاسي شڪايت متان وڃي خبردار سي ايس ايس ڇا ٿيندو نوڪري ڪجهه ڪونه ٿيندئي پڙهائي ڪجهه ڪاروبار متان ڪرين مانڊڻي ڪونه هلندئي برياني جو گاڏو ڪونه هلندئي، ٻاهر ويندين دربدر ٿي ويندين، حيدرآباد، ڪراچي، لاهور، اسلام آباد رهندين پڙهائي لا سي ايس ايس ڪونه ٿيندئي، هيء نوڪري به ويندئي هلي، ٻڏي ويندئي، پئسا ويندا هليا. متان گهڙي سهڻي اڄ درياء ۾ دم، ڪاري رات ڪنن ۾ ڪهڙو اٿئي ڪم. ڇا پئي ڪرين؟ متان گهڙي سهڻي اڄ درياء ۾ دم، ڪاري رات ڪنن ۾ ڪهڙو اٿئي ڪم، متان جاڳي ڏم پڇي پاڙي واريون. متان ڏم جاڳي پئي پڇي ڪيڏانهن وئي سهڻي. اهو آهي پاڻ سڀني سان حشر ۽ پاڻ جو جواب ڪهڙو آهي؟ پنهنجو جواب اهو هئڻ کپي جيڪو سهڻي جو آهي. پڇي پاڙي واريون ڪوهه ڪريندو ڏم. ڏم ڇا ڪندو؟ ڪهڙو آڱوٺو پٽيندو؟ پڇي پاڙي واريون، پڇي پاڙي واريون، ڪوهه ڪريندو ڏم، ڪاري رات ڪنن ۾، اي ڪاڻيارين ڪم، هي هڏو ۽ چم، گهوريو محب ميهار. واھ واھ. وقت گهٽ آهي تنهن جي ڪري اهو جيڪو نه هي هڏو ۽ چم، گهوريو محب ميهار ته ان ڪانسيپٽ کي کڻڻو آهي. اياز آخر ۾ چنيسر ۽ دودو. موت اسان لئه پاڇو آهي چنيسر. موت گڏ پيو هلي، ڊپ، خوف. موت اسان لئه پاڇو آهي، ڪارونجهر آ ڪاڇو آهي. منڇر آهي، مياڻي آهي، سانوڻ جي سومياڻي آهي. ويساکي جي ويرا آهي، تنهنجا منهنجا پيرا آهي. توسان مون سان آيو آهي، توسان مون سان وڃڻو آهي. ڪنهن جي مور نه مڃڻو آهي. ڀل ته هجي ڪو لولو لڱو، چنيسر جو ڪانسيپٽ. ابا مري وينداسين پوء هائين پوء ڪيو ڇا ٿيو ڀلا. پاڻ پئسا وئسا کاڌاسين، انجواء ڪيوسين، مري وياسين، وطن قوم ڪير ٿو پڇي ڀلا ڪرپٽ هونداسين سو واٽ. هو ڪيئرس. پاڻ هليا وينداسين، پوء پڄاڻا ڀلي ويٺا گاريون ڏين. جيڪا خلق هلي پئي هينئر. پئسا وئسا کائي ٺٺ ڪري وينداسين، پوء جيڪڏهن پوء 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 جي پوء ڄاڻي، پوء ڪير ٿو پڇي، قبر ۾ پوء ڪير اسان کي ڇا ڪندا؟ چنيسر به، ڀل ته هجي ڪو لولو لڱو، اهو چنيسر آهي. ڀل ته هجي ڪو لولو لڱو، موئي وليء کان ڪتو چڱو. چنيسر ٿو چئي، چلو ولي ويچارو مري ويو، ڪتو چڱو آهي، جيئرو آهي، ڊوڙندو پائي پيو قاسم بابا جي گهٽين ۾. چنيسر، ڀل ته هجي ڪو لولو لڱو، موئي وليء کان ڪتو چڱو. اي متواري موئي پڄاڻا، سج اڀري ٿو مان ڪيئن ڄاڻان. اي منهنجي پياري، منهنجي مرڻ کان پوء سج اڀرندو يا نه اڀرندو، مون کي ڪهڙي پرواهه آهي، مون کي ڪهڙي خبر اڀرندو ڪونه اڀرندو. اهو آهي آپرچونزم جو ڪنسيپٽ. هر روز مرن ٿا ماڻهوئڙا، ڇا لاء ڏرن ٿا ماڻهوئڙا. اهو اٿو دودو. هر روز مرن ٿا ماڻهوئڙا، ڇا لاء ڏرن ٿا ماڻهوئڙا. ڪو هيئن مري، ڪو هيئن مري، ڪو ڪيئن مري، ڪو ڪيئن مري، ڪو هيئن مري، ڪو هونئن مري. ڪي ويڄ هٿان وهه پيئن ٿا، ٿي لولا لنگڙا جيئن ٿا. ڪروڙين روپيا ڪمايو، آخر ۾ لٺ تي پيا هلن. ويٺا آهن، صبح جو ڪرو کڻيو لاهور جي گاڏي ۾ وڃن پيا هوڏانهن. هڪڙو بسترو ٻڌو پيو آهي، ڪرو هٿ ۾ آهي. 70 سالن تائين ڪرپشن ڪري، لٽي، تباهه ڪري، پڇاڙي ۾ ڪرو ۽ بسترو کڻيو همراهه وڃي پيو ۽ وري خبيث ۽ رات سڀني جي درن تي بيٺو آهي. ابا سجاڳ ٿيو، پاڻ ٽپڙ سڀ کائي ويو. جيڪي وار اٿن وڏا چوٽيون اٿن، سي چندن ۾ ٻوڙيل پسيل آهن، انهن کي جڏهن ڌوئڻ وڃن ٿيون ته پوء ڇا ٿو ٿئي؟ خوبصورتي اها خوبصورتي هوندي آهي محنت سان، پورهيي سان، فزيڪل فٽنيس سان، رڳو. تڙ ڌوڙون ڌون، چوٽا چندن چڪ ڪيو، اچن ڀنور ڀنڀوليا. پاڻيء تهين پون. ڀنور مٿان اڏاميو، ان جي خوشبوء تي ان پاڻيء ۾ اچي ڦهڪا ٿا ڪن. پاڻ کي ماريو ڇڏين. راول رتو رون، ڪو وهه لڳو واسين. جيڪي عاشق اچن ٿا، انهن کي اهڙو ڏنگ ٿو لڳي، انهن تي اهڙو وار ٿو ٿئي جو فنا ٿيو وڃن، رڳو ان پاڻيء جي ويجهو اچڻ سان.